وہ بھاجو مدینے کام میں ڈھیک سارا جائیں جائیں آمنے مدینے شریف آ ونجو بھاجو اے دیکھو کام ڈھیک لبی کھڑا میں اے دا کھجاں صاف کرنے ہیں اے کھجاں صاف کر دے گھا کو اتھا کٹھا کر رکھنا ہے جی ہاں تے جی اے جوان صاف کرنا کھڑے یہ سوتر سکھا کام ہے اکھا کام ہے سعودی اچ جگرا چاہیے نا جگرا اچھا جی دیکھو سی والا دکھال جگرا والا ہاں بات تیری تعریف کرے نا پیا کفیل دے گو آج ہاں کام کو میں تھا چکی کھڑے ہاں اے دیکھو سی ایک کام میں اور دیکھو او گھا ڈیک لگا رکھے ایک ڈیک لگا رکھے ایک کو ویچ ڈالے ساڑھے اندر وہ اندر ساڑھے وہ ایڈے شاباش ہمت کرو با ہمت کرو ایو مدینہ شریف ہے ایو کام ہے یہ کھجین ہاں لوگ سکھدا بیٹھے اتھوں امدوں ویزا جو آکھے امدوں او سہیں تو سہیں کپو گھا کھجاں صاف کرو کھجاں چونو اندے گاچے شاچے سیٹ کرو اندے یو سیپ ہوندن کیا ہوندن او صاف کرو ہاں بار دے وہ او سہیں او گنا دا حقل پٹا میرے کو جواب دے ہونا ہے کفیلیں کو ہاں سی گاڑی جو چکی ودوں عاملے کو دیکھ دے ودوں جو کام کرنے پہ نہیں کرنے پہ جواب دے ہونا پوندے نا دا کیا کروں وہ دیکھ اے زندہ با یہ کیا بڑے رکھنی یہ ہوت بڑھدا پہ صحیح یہ ہوت بڑھدا پہ اے جوان ہمت کیتی پیرے دیکھ